مئا، ڪيترا ڏينهن ٿيا آهن، تو رابطو به نه ڪيو آ. منهنجي جان، مان وڏو مسئلن ۾ ڦاٿل آهيان، توکي ته خبر آهي. حاجي لڪڙ مون کي ۽ علوء کي پنهنجي واڙي تان ڪڍي ڇڏيو آهي. هاڻي خبر اٿئي، نورل ۽ ڀورل جا بچيل سچيل ٽڪر کائي پيا گذارو ڪيون. باقي تون جيڪو حڪم ڪرين منهنجي دل جي راڻي. مهرباني ڪري منهنجي ان اڌ مڙس مان جان ڇڏرائي ۽ مون کي طلاق وٺرائي ڏي ۽ تون مون سان شادي ڪر. ڏس منهنجي راڻي تڪڙ نه ڪر، تڪڙ نه ڪر، ٿورو صبر به ڪر تاڪه مان پنهنجو ڪو گهر گهاٽ ته ٺاهيان، پوء ان باري ۾ سوچينداسين. صبر ۽ ان کان پوء تون سوچيندين. سڌي ڳالهه ڪر نه ته توکي شادي ناهي ڪرڻي. هوا منهنجي هوا، تون ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر. هر ڪم پنهنجي وقت تي ئي ٿيندو آ. بس ڪر، جهڙو ٻاهران ڪارو، تهڙو اندران ڪارو. مئا ڪانء، مون کي ته پهريان ئي شڪ هيو ته تون ائين ئي هٿ پٽي ويندين. شوهاري جهڙو منهن اٿئي، توکي ته ڪا مائي کنگهي به نه آ. اها ته منهنجي ڦٽي جو مان ڦاٿس. هوا، هوا، منهنجي ڳالهه. اداڪاريون نه ڪر مئا، نه ته ڪنن مان وٺي ڪلا ٻڌيون کارائينديمئي. نڪ ڏٺو اٿئي؟ ائين ٿو لڳي جيئن ڀت مان ٽيئر جو ٽوٽو نڪتو هجي. مان ڪوڏيو ڏسان ٿي. ان اڌ مڙساڻي مان طلاق وٺي ان سان شادي ڪندس ۽ تون منهنجي شادي تي نه پتاشا ورهائجان. ۽ پنهنجو ٻوٿ ڏٺو اٿئي؟ ائين ٿو لڳي ڪا پلاسٽڪ واري بوتل تي ڪا لت اچي وئي هجي. مان چوين ٿي فون بند ڪر. گهڻو مون کي تنگ نه ڪر، نه ته مان فون مان گهڙي ڪري اچي ٻوٿ وارا چنبا هڻنديمئي. هاء هاء. پيو پيو ابتا سڪتا، تياري پڪڙو تياري. تياري ڪيون، شوڀلا ڳوٺ ۾ ٻوڏ ٿي اچي ڇا؟ اري نه نه، ٻوڏ کان ڳالهه وڏي آ. ٻوڏ کان وڏو ڪم؟ ڇا اسان جي ڳوٺ تي جهنگ جي جانورن حملو ڪيو آ ڇا؟ جانورن جي جاء ئي نه آهي بابا، وڏو قهر ٿيڻ وارو اٿو. اڙي پوء ٻڌاء نه، ڪلاڪ کان فضول ڄاڙي پٺو هڻي. توهان واريون زالون توهان جي گهر پيون ٿيون اچن ٺاهه جي لاء. ڏاڍي چريي ٿيو آهين ڇا؟ تو اها ڳالهه ڪٿان ٻڌي؟ توهان کي ته خبر آهي نه، بابو شمو ۽ مان نورل ڀورل وارن وٽ نوڪر آهيون. اڙي خبر آ، اسان کي خبر آ. لڪوڻ کان پوء نورل ڀورل کي توهان سائين سائين ڪندا هئو، توهان جي اسان کي خبر ناهي. قد تي نه وڃ بابا، اسان خانداني وفادار هون، نوڪر هون. بس حاجي لڪور اسان جو قدر ڪونه ڪيو. الو، توهان ٻئي پيء پٽ معتبر آهيو. تون ڳالهه ڪر، ڇا ٻڌي آيو آهين؟ مون ٻڌو آ توهان جون زالون توهان کي ۽ توهان جي ڀيڻن کي پرچائڻ اچن ٿيون. سو به توهان جي گهر ڊائريڪ ائين سمجهو ته نڪري چڪيون هونديون. ڀلي اچن، ڪا ڳالهه ئي ڪانهي ڪا، اسان پر ٺاهه ڪونه ڪنداسين. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.